مزید تفصیلات دیگ ءِ واستہ گوادر ءِ جاگیر نورما حسین ہمراہداری کنگ ءَ ایں۔ نور، مارا بگوش، انچو کہ حق دو تحریک ءِ ننداک ءَ کہ مروچی 59 روچ سرجم بوتگ، وہدے کہ ایکسپریس وے ءِ سرا ننداک ءَ مروچی سئے روچ ایں، یک ڈلی حکومتی، یک ڈلی ءِ آیگ ءِ گمان بوتگ، آ ڈل سر بوتگ؟ جی، اے وہد ءَ وزیر داخلہ بلوچستان اور آئی ہمراہی ءَ مشیر پی ایچ ای لالا رشید اور ضیاء اللہ لانگو اتکگ سر بیتگاں۔ کموکے پیسر ترا ڈپٹی کمشنر گوادر ءِ آفیس ءَ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ہرچی کہ ہستیں آہانی موجودگی ءَ، آہانی توکا ڈی پی او، ڈی I G, پولیس اور ڈپٹی کمشنر، ایڈیشنل کمشنر وغیرہ شامل آں، انتظامی سربراہ آہانی گوما یک مذاکرات، گپ تران بیتا، وتی میٹنگ بیتا اور میٹنگ ءَ چہ بعد اے وہد ءَ آ کہ ہستیں دھرنا گاہ ءِ نیمگا روگا آں۔ کموکے رندترا شاید آ کہ ہستیں دھرنا ءَ برساں، دھرنا گاہ ءَ برساں اور اودا حق دو تحریک ءِ سربراہانی گوما آہانی مذاکرات بہ بیتیں۔ پردر چارگ بیت کہ آ چے گپ تران کناں، آہانی ڈیمانڈ چی اور اے آہاں چے حد تک حل کت کنت۔ جی۔ اچھا، نور، مارا بگوش کہ مولانا ہدایت الرحمن صاحب ءِ موقف چے گوشی، آ مذاکرات ءِ واستہ آیا کہ راضی ہے یا اناں؟ جی، مولانا ہدایت الرحمن گوشگ ہمیش بیتگ کہ ما صوبائی حکومت ءِ مستریں عہدیدار کہ ہستیں بحیثیت چیف ایگزیکٹو وزیر اعلیٰ بلوچستان، آئی ءَ ہم مذاکرات کنگ ءِ واستہ انکار کتا یک دو روچ ءَ چہ پیسر کہ ما آئی گوما ہچ قسم ءِ مذاکرات نہ کناں، بلے اطلاع ہمیش کہ یک دو روچ ءَ چہ پیسر، رند وزیر اعظم پاکستان گوادر ءَ آیگا ایں، تو اے سلسلہ ءَ حکومتی ادارہاں ہمے محسوس کتگ کہ ما آئی گوما مذاکرات بکنیں اور آئی ءَ چہ پاد کنگ ءَ کامیاب ببیں۔ تو نزانیں باریں چے حد تک کہ مذاکرات آہانی کام باں، پرچا کہ چدو پیسر حق دو تحریک ءِ سربراہ ءِ گوشگ ہمیش بیتگ کہ صوبائی حکومت ءِ گوما ما ہچ قسم ءِ مذاکرات کنگ ءِ واستہ تیار نہ۔ جی۔ ٹھیک نور، حکومتی ڈلے کہ مذاکرات انوں برجا بوگ ءِ حوالے ءَ چہ ما ترا وقتاً فوقتاً پدا لائن ءِ سرا زوریں، باز باز منتوار۔ گوادر ءِ جاگیر نور محسن مارا تفصیلات دیگ ءَ کہ حق دو تحریک ءِ کہ ننداک ءَ مروچی 59 روچ سرجم بوتگ، وہدے کہ سئے روچی آئی ءَ ایکسپریس وے ءِ سرا ننداک داتگ و مروچی یک ڈلے کہ حکومتی یک ڈلے سر بوتگ گوادر ءَ مذاکرات ءِ واستہ، مولانا ہدایت الرحمن ءَ گوں مذاکرات ءِ واستہ اے ڈل استی مولانا صاحب ءِ نیمگا روگ ءَ انت۔